بلوچستان عوامی پارٹی ءِ ترجمان سردار عبدالرحمن کھیتران صاحب مئے گوما ہمراہ داری کنگ ءَ ایں۔ السلام علیکم سردار صاحب۔ وعلیکم السلام، چے حال گدی؟ الحمدللہ۔ سردار صاحب، اے جو مرکزی سیاسی گہما گہمی گیش بوتگ ءُ وزیر اعظم ءِ خلاف ءَ تحریک عدم اعتماد ہم جمع کنگ بوتگ، گڑا بلوچستان عوامی پارٹی جو پنچیں ایم پی اراکین ءَ، گڑا شما یک جستے گلے ءِ حیثیت ءَ چہ شما کجام نیمگ ءَ؟ ووٹ باز اہمیت ہم ایر کناں۔ جی۔ جی، گپ اش انت کہ منی پنچ ایم این اے انت، 12 منی سینیٹر انت، 24 ایم پی اے انت بلوچستان توکا، اور کے پی ءَ دو سے ہمودا بھی ہستنت نا۔ تو منی پارٹی ءَ مشاورت چلگ ءَ، ہر چیز کہ پاکستان ءِ مفاد ءَ یا منی پارٹی ءِ مفاد ءَ بوتا، ما فیصلہ کنیں۔ مفادات اور پدا منی بلوچستان ءِ مفادات، پدا منی پارٹی ءِ مفادات، آ فیصلہ ما کنیں۔ منی مشاورت جاری ایں، انشاءاللہ زوت فیصلہ بی۔ جی سردار صاحب، جام کمال صاحب ءَ چونکہ گوستگیں ٹیم اسلام آباد ءِ سیاسی سرگرمیاں ہم ہوار بوتا اور بلوچستان عوامی پارٹی بازیں اراکین جستی اور سینیٹرز آنی گونا اور بلوچستان عوامی پارٹی ہمودا ظاہر آئیگا بوتا۔ نوں بلوچستان عوامی پارٹی دو حصے آنی توکا تقسیم، جام گروپ اور قدوس گروپ، گڑا شما چون اے یک پیج ءِ سرا کائی؟ اے غلط پرسپشن ہے کہ ادا بلوچستان عوامی پارٹی دو حصانی تقسیم ہے۔ بلوچستان عوامی پارٹی یک انت، ٹھیک ہے، پارٹی توکا یا اسہ یک گیس توکا بھی اختلاف کمے بھی رہو، لیکن پارٹی، جہاں تک پارٹی ءِ سوال ہے، پارٹی یک پارٹی ہے، انشاءاللہ ٹوٹل پارٹی مشاورت کنگ ءَ، مشاورت ءَ رندا پدا ہر چیز کہ منی پارٹی ءِ مفاد، بلوچستان ءِ مفاد، پاکستان ءِ مفادات، آئی ءَ ما فیصلہ کنیں انشاءاللہ۔ سردار صاحب، گڑا ظہور بلیدی صاحب ءَ پدا یک انچو مزنیں سنگینیں الزامے جستے قدوس بزنجو صاحب ءِ سرا جتا، سروزیر ءِ سرا۔ گڑا اے بابت ءَ شما چے گوشے کہ پہلا ہمے بیتا کہ بلوچستان ءَ چہ تبدیلی ءِ جستے گوات التا اور رستا اودا مرکز ءَ، نی مرکز ءَ چہ پہلا تبدیلی بی، پدا دوبارہ شما جستے تحریک عدم اعتماد سروزیر عبدالقدوس ءِ خلاف کارگ ءِ تیاری کنگ ءَ؟ گودی بچار نا، گپ ایش انت کہ ظہور جان منی کیبنٹ ءِ حصہ بوتا، ما ساتھی ہیں، نوں بھی منی واسطہ قابل احترام ہے۔ ہنچو فٹ پاتی گپ، فٹ پاتی گپ ہیں کہ کاسا بگوش کہ جی فلانا کرپشن کتا یا فلانا سیٹ بہا کتا یا فلانا ہے یا نوکری بہا کتا، یہ تو ہنچو فٹ پاتی گپ ہیں، فٹ پات سرا تو شر لگی، لیکن یک پارلیمنٹیرین بغیر ثبوت، بغیر چیز، اے عجیبیں گپ ہیں۔ دومی ایش ہیں کہ فی الحال تو مرکز ءَ شما بچارے کہ مرکز ءَ چے بی، تنگی تو آئی ءَ تاریخ بھی نیاتکا، کدی گوشنت کہ 28 ہے، کدی گوشنت 29 ءَ کاؤنٹنگ بی۔ آئی ءِ رند ءَ پدا اگر اے جمہوریت ءِ حصہ ہیں، اگر کس اکثریت داری تو بسم اللہ بیار تو یک ماہ توکا بھی چینج بیت اور یک سال ءَ بھی بی، یک 5 سال ءَ بھی بی۔ جی، تو سردار صاحب، شما نہ سمجھی اے عدم اعتماد مکنے یا، اے تو آئینی حق ہیں، جمہوری حق ہیں اور جمہوری حق کس کس طاقت نیست ہیں کہ بند بکن۔ باقی بلوچستان توکا انشاءاللہ ہچ تبدیلی نیست ہیں۔ سردار صاحب، شما نہ سمجھی شمئے ووٹرانی گونا ناانصافی، پرچہ کہ آ شمارا دیاں ووٹ کہ شما آئی ہزمت بکنی، بلے پورے ہمے ٹینیور ءِ ٹیما بس تبدیلی اور عدم اعتماد ءِ گپ بیتی، گڑا شمئے موقع چو رسی کہ عوام ءِ لس مہلوک ءِ جو استی خدمت بکنی؟ تو اے ما بھی گپ کنگا کہ گڈا گڈی یک کھیل نے کہ ہر 6 ماہ رندا جی، 3 ماہ رندا جی چیف منسٹر تبدیل بکن۔ منا خدمت کنگی ہے، بلوچستان پسماندہ صوبہ ہے، ایشی خدمت کنگی ہے۔ بالکل۔ ہر چارمی روز اگر یک ممبر ناراض بی، آ گوشی ما عدم اعتماد کاری، پدا چو میڈیا توکا واتار چے کنگ ہے۔ یہ غلطیں گپ انت، ایشی ءَ تو کس چے نہ کنت۔ سردار صاحب، 30 ارب جستی کلدار ءِ الزام جتا ظہور بلیدی صاحب ءَ، تو نہ سمجھے کمو سنگین الزامے؟ شی بابت ءَ تو چے گوشے؟ توکا چچو صداقتے تو سمجھے؟ جی، ما آئی ءَ وضاحت کنی، 30 ارب ہیں یا 35 ارب ہیں، آ زر ءِ گپ نے۔ جام کمال گورنمنٹ، اپوزیشن ءَ 24، 23، 24 ممبر ات، آئیانی حلقہ توکا یک روپی بھی نہ داتا۔ تو آ کہ چینج بو، تو آ بھی منتخب نمائندہ انت، آئیانی بھی حق انت کہ آئینی علاقہ یا آئینی حلقہ فنڈ بھی رسی۔ تو کیبنٹ توکا آئیانی چہ آتکا ما کیبنٹ، ما بلوچستان کیبنٹ آئی منظوری داتا کہ جی آئیانی حلقہ بھی چنچو کہ ٹریجری بینچ حلقہ رست، ایشانی بھی حق ہیں۔ تو آ 30 ارب بنی یا 25 ارب بنی، تو عجیبیں گپ نہیں کہ ہمودا تو ظہور بلیدی صاحب الزام جنگ ہیں کہ جی اپوزیشن ءَ شما فنڈ چیا پہ داتا ہے۔ اور اے دا پدا کوشش کنگ ہے کہ جی ما گورنمنٹ چینج کنی اور گون اپوزیشن ءَ تو اے شما بچارے کہ چے ڈولا گپیں کہ ادا تو وتی گورنمنٹ ءِ واسطہ یک قدوس ءَ چے کنگ کپگ ءِ واسطہ شما کوشش کنگ ءَ کہ جی اپوزیشن ءَ دست کننت اور ہمودا اپوزیشن اگر یک منتخب نمائندہ علاقہ یا حلقہ فنڈ رستا تو آئی سرا ایشی اعتراض ات اور کیبنٹ توکا بھی اعتراض کتا، پدا نوں بھی کہ جی 30 ارب، 30 ارب، 30 ارب کسا ذاتی تو نہیں کہ 30 ارب حساب زورگ ءَ یا یہ تو گورنمنٹ آف بلوچستان ہے اور حکومت پاکستان ہے۔ تو گورنمنٹ آف بلوچستان ہر ظہور بلیدی اگر حق ہے کہ آئی حلقہ 2 ارب یا 3 ارب رسی تو ہچو پدا احمد نواز اور نصیر شاہوانی اور دیگرانی حمل کلمتی بھی حق ہے کہ آئی بھی 1 ارب یا 80 کروڑ رسی یا 90 کروڑ رسی تو ایشی سرا چیا را اعتراض ہے۔ دومی گپ ایش ہے کہ اگر ترا ہنچو تو وش نے اپوزیشن ہے تو چیا پہ تو نوں رابطہ کنگ ہے کہ جی شما بیت ما گورنمنٹ جوڑ کنی، شمارا چیف منسٹری دیں یا منا چیف منسٹری سلیم کھوسو ہیں یا فلانا ہے یا ڈمکانا مدئینی ہے، تو شما بچارے کہ یہ دوغلا پالیسی ہے۔ باز باز منتوار سردار صاحب، مئے گوما گپ و تران کنگیا آ تحریک عدم اعتماد بابتا اور انو کہ بلوچستان ءَ ما سیاسی صورتحال آئی بابتا مئے گوما گپ و تران کنگیا بوتا۔ ادا حالاں دیما بریں۔